الزول اللي عندنا راعي البل ما يفهم شيء في الحضارة ابدا، يعني حتى جوال يا الله يعرف يكلم بالنوكيا. لذلك بفاجأ بعد شوي بالطيارة بدون ما يدري. يا اخي اشوف شيء يطير هنا، تعال تعال تعال، الله يرحم والدك، هذا وش اللي يطير؟ شوف شوف اللي هناك، هذا وشو هذا؟ ها؟ غريب هذا يا ادم. والله. علي الطلاق انه غريب، شيء غريب. انت عارف وشو؟ ها؟ عارف؟ صاروخ. صاروخ؟ أيوة. لا لا، هذا صاروخ؟ كيف صاروخ؟ ها؟ لا لا، مش صاروخ. هذا جاي من برا، دول برا. من دول اللي برا؟ ايوه. لا يا زول. امريكا وكذا. عليك الله داير أنت. والله ادم، ايش فيك انت؟ ليش داخل خايف؟ والله يحسبه صاروخ دخل داخل. يا ادم، هذا ايش حسبته هذا؟ هذا يمكن صاروخ يضرب السعودية السايده. صاروخ يضرب السعودية؟ ايوه. لا، اعوذ بالله، اللهم ادم نعمه الامن والامان. والله الخيوم. وش تحسب هذا من الدول اللي برا؟ ايوه. يا حبي لك يا ادم. ها؟ يا زيد رساتك بس.